السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙا ݙیہدے پئے یوٹیوب چینل جام سلیمان، لائک فالو لازمی کیتا کرو۔ اساں آ ڳیوں تلے کبری دے ݙوجھے سائیڈ کنوں، چلو اساں کہ گاݙی کوں لیٹ ہے، انتظار ٻیٹھے کروں، چلو اساں کہ دوستاں نال کتے ویڈیو بݨا گھنوں۔ باقی فل سپورٹ کیتی کرو، محبتاں ونڈیاں کرو۔ محبتاں بالکل کائنویں ونڈیندے پئے ساݙے نال۔ اے کبری دے تلے آئے ٻیٹھوں، چلو اساں کہ جدی گاݙی آندی ہے، دوستاں کیتے ویڈیو بݨا گھنوں۔ آل والے گھنٹی کوں دبایا کرو، ہر نویں ویڈیو جیڑھی آوسی تساں کنے ساݙی آ ویندی رہسی۔ ماحول چیک کرو ماشاءاللہ، صرف تہاݙی خاطر ویڈیو بݨیندوں، تساں جیڑھا بالکل سپورٹ کائنوے کریندے۔ سپورٹ کیتی کرو یار، بالکل۔ کیوں نہیں وے کریندے؟ کیا ویندے تہاݙا؟ کشا نہیں ویندے۔ ماشاءاللہ، حرم دا کم چیک کرو ذرا، ٻہوں تیزی نال چلدا پئے۔ حاجی ویندے پئن ماشاءاللہ، نماز the time تھیوݨ والے، نماز پڑھسن۔ صحیح ہے، باقی محبتاں ونڈیاں کرو۔ اے دوستو بس سٹیشن ہے، بسیں دا سٹیشن ہے، تہاکوں ہر ویڈیو چ ݙکھلیندے ہوں۔ تے کبری تلے کم شم ایندے تھیندا پئے۔ تو ݙیکھو ماشاءاللہ کبری دا ماحول چیک کرو، کیویں ماحول ہے کبری دا۔